ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ امید ہے کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ ماشاءاللہ تکی سکنے ریڈی شیڈی ہوئی گیا، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے ویلکم بیک ٹو نیو ولاگ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ مارننگ، مارننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اج تکی سکنے ہو اسے کالا جوڑا پا، ساڑی فرمائش تے، اج میں کالی جیکٹ فرمائش پائی، سارے نے فرمائش پر۔ تے بالکل تک ماشاءاللہ ریڈی شیڈی ہوئی گیا۔ تے اج نا ولاگ بڑا ودھیا قسم نا، ودھیا قسم نا کیوں ہوسی کہ جناب اساں نے ایک بہت ہی پیارے انکل ہے، جناب اظہر پہلوان پٹی سیاخ، انہاں نے گھر ہے جناب دعوت، پینتھر گروپ نی جناب دعوت اور ودھیا قسم نی دعوت ہے۔ تے ہن جناب میں اس ٹائم موجود ہاں بٹھروئی، چوہدری توفیق بلوچ وی نال جسی، تے جساں انشاءاللہ سیاخ، تے اتھے کافی عوام علاقہ نا جناب جمع غفیر ہوسی، ڈھول ٹمکا ہوسی، سارا کچھ ہوسی۔ تے جناب سو لائک کرنے ہو، پینتھر گروپ نی انشاءاللہ ودھیا قسم نی دعوت ہے۔ تے چلو، چلو، چلو جناب، ہن دیر نہ کرنے، جلنے آں، چوہدری توفیق ہی پہنچنے آں، سدھے جلنے آں انشاءاللہ سیاخ۔ اتھے جناب تساں کی دسنے آں اج پینتھر گروپ نی دعوت۔ سکنے ہو، میں تساں دسیا سا کہ جناب سیاخ جانا، گھر ایک انکل ہے اظہر پہلوان پٹی، جناب اتھے پارٹی جسی۔ تے ماشاءاللہ پہلے اساں نے ماما آزاد آئی گئے۔ بسم اللہ بھائی وقار، مامو آزاد، ماشاءاللہ۔ پارٹیاں جناب ساریاں۔ کالی گنپال ہے، کالی گنپال بھی آ گئے ماشاءاللہ۔ تک بھائی غفار۔ اور چھوڑو اس بندے تکو، یہ بہت مشہور ہستی ہے، فیقہ بلوچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ، تساں سناؤ؟ زبردست۔ آپ نیچے جلے گلی چ بڑی پٹی اور کو کافی دندی پر مکان بنائے ہوئے تھے۔ اج پینتھر گروپ نی پارٹی، ڈھول ٹمکا، سارا کچھ سسٹم ہے۔ اور اس نال ملاقات نال کرنے ہیں، تساں کی دساں دعوت نے شغل میلے کہ کیا ہوسی۔ او پھر تساں نالو نال جڑے رہسو، چس نہ آئے تے پیسے واپس۔ یہ گل ہے قاری صاحب، چس نہ آئے تے پیسے واپس ہونے نے۔ پٹی صاحب ماشاءاللہ، پٹی ہاؤس ہے جناب، پٹی صاحب ماشاءاللہ لگے فونے پر، بندیاں نا انتظار شار کری رہے ماشاءاللہ۔ مکان لگ رہا، سلاد مولیاں شولیاں کتری رہے۔ چلو ہن انشاءاللہ بعد ہی ملنے پھر۔ آزاد آ گئے ماشاءاللہ۔ پارٹیاں جناب آ رہی، پٹی صاحب استقبال کری رہے۔ مامو آزاد بسم اللہ، کیا حال ہے، سناؤ؟ الحمدللہ۔ ویلکم، ویلکم۔ انکل مسعود آئی گئے۔ تے بوتلاں شوتلاں دینے پے جناب، مبارکباد دے رہے پٹی صاحب کی۔ انہاں نے کتا بڑا چنگا لڑ کے جناب برابر کیتا نے، انہاں نے کوئی چس ہے۔ فیق نی ٹیم جناب، سارے سنے آئی گئے۔ کار گھوڑا، بسم اللہ پاپے۔ اور سناؤ، فٹ؟ الحمدللہ۔ پینتھر گروپ نے صدر جناب ملاقات ہو رہی۔ بھائی آصف بڈار، وہ بھی آئی گئے۔ پٹی صاحب نا کتا آ گیا جناب۔ واہ جی واہ، پٹی صاحب، کیا بات ہے۔ واہ جی۔ پھیرو، پھیرو۔ واہ جی واہ۔ ماشاءاللہ فل ڈھول دھماکہ ہویا۔ بڑیاں مبارکاں۔ واہ جی واہ، تکی سکنے ہو۔ اے جناب انکل طفیل ہے رٹے تھوں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اور ڈھول دھماکے تو بعد فائنلی مہمان سارے جناب ٹیبلاں شیبلاں بہی گئے۔ چوہدری جہانگیر سیاخ بھی جناب پہنچے، بھائی سہیل بیٹھے ہوئے تے جناب چوہدری توفیق بلوچ ہے، پرویز، مامو آزاد، تے غلام غوث تے ثاقب بھائی بیٹھے ہوئے، بھائی اشتیاق دوئے تریے ماشاءاللہ سارے جناب بیٹھے ہوئے۔ طارق جناب تکی سکنے، ادھر ہی مہمان سارے بیٹھے ہوئے جناب، بڑی دعوت ہے پینتھر گروپ نی۔ اے جناب چیک کرنے جو بندے سارے بیٹھے، ادھر بھی جناب تکی سکنے، ادھر مہمان وغیرہ سارے جناب بیٹھے، ودھیا قسم سسٹم ہے۔ چوہدری وقار ہے بیٹھا۔ واہ جی واہ۔ چیک کری سکنے۔ تے ادھر بھی جناب تکی سکنے، باہر جناب بندے بیٹھے ہوئے۔ جناب تکی سکنے ماشاءاللہ پورا گروپ ہے انشاءاللہ۔ تکی سکنے جناب سارے عوام ماشاءاللہ بیٹھی ہے۔ کیا بات ہے۔ تکی سکنے فائنلی کھانا شانا جناب آ گیا۔ ہن ٹیبلاں پر جناب کھانا شانا بھی لگانا۔ بس جناب سسٹم ہے جناب، چیک کرنے جو دعوت ہن انشاءاللہ شروع ہوئی پئی۔ تے عوام علاقہ ہن اپنا جناب میل انجوائے کرسی۔ چیک کرنے جناب چاول شاول آ گئے۔ تے ہن دعوت باقاعدہ ماشاءاللہ سٹارٹ ہوئی گئی۔ واہ جی واہ، چیک کرنے جو بھٹی صاحب بیٹھے ہوئے اس لے مچھاں تاؤ شاؤ دئی رہے۔ تکی سکنے بڑے تیار ریاض ماشاءاللہ بیٹھے ہوئے۔ واہ جناب، تکی سکنے فائنلی کھانا آئی گیا۔ بلوچ صاحب ہن کھانا جناب کھاسن۔ چیک پرویز بیٹھے ہوئے۔ ادھر جناب کھانے شانے جناب کھانے پہ سارے سکنے۔ ادھر جناب چاچا الیاس تے چوہدری جہانگیر سیاخ جناب کھانا شانا جناب چیک کری سکنے ہو۔ چنگی تگڑی دعوت ہے جناب پینتھر گروپ۔